ٻيو ڪاڪا سومر. ابا خير مظفر آهي، توهان ٻڌايو. خير ڪاڪا تون ٻڌاء. شڪر آهي الله جي مهرباني. خوش لڳو پيو آهان. دعائون دعائون. طبيعت ڪيئن آهي توهان جي؟ طبيعت صحيح لڳي پئي آهي. ها جوڙائي آهي نه. جوڙائي. ڪي ٻار ٻچا سڀ خوش ٿي. سڀ سڀ خير سان. ٻيو زمينداري ڪيئن ٿي هلي تنهنجي؟ زمين آهي الله جي مهرباني هي ڏسو لوسڻ فرسٽ ڪلاس ٿيو آهي. هي کراڙا تو هتي سڄو ڳوٺ ڳوليو آ سڄو بابا ڪهڙو ڳوٺ ڳوليو آ تون ڇڏيو. بابا پنهنجو ڳوٺ ڳوليو آ ٻيو ڇا جيڪب آباد ويندم ڇا توکي ڳولڻ چريو آ ڇا. ابو مان ته سنگت سان گڏ. هتي ڇا ٿو ڪرين. ويٺو آ پنهنجي زمين ڪاڏي وڃان ڪراڙو. اڙي ڪاٿي ڪري ڄنگهه ٻنگهه نه ڀڄئي بابا ڇا. ابا منهنجي ڄنگهه ڪوٽ هلان. تون حوالن کي ڇڏ 25,000 رپيا ڏي مانکي ٿورا ڪم. ڪهڙو 25,000 کي ڏنا مان توکي 25,000 ڏيان. اڙي ڪمائي زمين. ڪم ايندو باقي چريو آهين ڇا؟ اها زمين تي کپائي توکي پئسا ڏئي ڇڏيان مان. بابا مان ڪجهه مانکي 25,000 رپيا ڏي مانکي ڪڪڙن جي ميل آ سڀاڻي مان چريا. مان وٽ رپيا به ڪونه ٿي. مان ڪونه ٿو ڪري بابا پيسو نه اٿئي. اڙي نه اٿئي ڪر ڙي بس ڪر. گلو کلجي نه اٿئي پيسو. ڇا ڪيانس مان؟ اڙي بس ڪر کائي ننڍو آهين تون مان ڪو چريا. گند بابا گند. وڙهو نه وڙهو. مان اولاد ڏسو با. محمد علي ابي جو خيال ڪر ابا. اسان ڳالهه ٻڌ جي وچ ۾ نه اچيس بابا تون الائي ڪير آ تنهن سان يار پئسا نه وڃايس چريو نه ٿي. ڪراڙو ٿي ڪراڙي جي عزت. يار ڪراڙو ڪيتري عزت هن جي ڪيو آ هن مهل تائين اسان هي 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 ڳوٺ جي مان وٺي آيو آهيان يار. بابا ابي جي تون نه ڪندي ٻيو ڪير ڪندو. ابا تون نه ڪري ٻيو ڪو ڪندو. ڪريان ٿو ته تون به ته ڪر. سائين ڪو سنگت آ ڪو نوجوان ماڻهو توکي خبر آ پاڻ کي. توکي ڏيان ٿو جوا ۾ پئسا هارائي بس. اسان کڻي ڪري گهمندا وتو رپيو ماڻهو پوئين بجو هڻي اسان کي يار چريو آ ڇا. ڪير توکي بجا هڻندو هيڏا ڇا پر ڪيو توکي بجا هڻندا ماڻهو. اڙي اسان کي ڪير ڊڄي ئي نٿو نه. توکو ماڻهو ڊڄي نه پري ڀاڀي. هوٽل تي جو وڃي ويهون ته بس اسان ٽنگي ويهي رهون. ضرور آ هوٽل ماڻهو گهر ۾. هاڻي ڇڏ ڇڏ گهڻو گهڻو مٿو نه کاء اسان سان چريو آ ڇا ڏي پئسا ڏي ته اسان وڃون بابا. ڪونه ٿي. نه اٿئي نه اٿئي. اڙي تون بس ڪر ڙي تون بس ڪر. ڇڏيو ابا وڙهو نه. چريا ڀيڻا. ڀلا هتي وڙهجي ٿا جهڳڙو ڪٿي ٿا. ڳالهه ٻڌ پئسا نه آهن مانکي پنهنجي زمين جو حصو مان پنهنجو کپايانس ٿو بس. مان زمين ڪنهن کي به نه ڏيندس مان. اڙي منهنجو زمين ته آهي نه حصو ته لڳي ٿو نه چريا. مان زمين نه ڏيندس مري وڃان پوء توهان جي مک تان جالي به ڪيو وڃي زمين. معنيٰ تون زمين ڏيندين. ها پوء ڏيندومان. پوء رات ۾ ڇا ڪيان. ها ڏي گهٽو. اڙي هي مان وٺي آيم نه مانکي پنهنجي لائي ڏيس بس. ها لائي ٿو ڏيان وٺ. لائي ڏي مانکي چريا ڀيڻا. نه بابا لائي ڏي بابا. زمين نه ڏني. اولاد مان ڦاٿا آهيون يار. مان ڏيندو اهي ابا محمد علي اهي پئسا مان ڏيندو. بابا قابل نه آهي يار اسان گهڻو عزت ڪيو آهي. وٺ. سيٽ وٺيس. ڏي وڃي انهن کي. چريا ڀيڻا. کڻي آيو. اڙي چولو به لائي ڏي مانکي نه هي به ته مان وٺي آيو هيم نه تون. اڙي ڪپڙا مانجي پنهنجي ڪمائي آهي يار مان پنهنجي ڪمائي ڪري ورتا آهن ڪپڙا تون مانکي وٺي نه مان توکي ڏنا پئسا تون وٺي آيو نه پئسا مان ڀريا تون ڀريا. بازار ته مان ويو هيم نه تون وئين ڇا ڀلا. بازار تون ته پئسا نه مونکان ورتا آهين. لائس لائس ته مان نه ڦاڙيائين وري هتي ڪپڙا سڄين سنگت جي منهن. ڦاڙ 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 وٺ. اڙي لائي ڏي تون لائي ڏي ڪپڙا لائي ڏي چريا ڀيڻا هرو ڀرو اسان جي ميٽر خراب نه ڪر اولاد نه آهي باقي ڇا تنهنجي مرضي ڇا آهي. الله هدايت ڏيندس. ها ها ڀائي وٺ. الله هدايت ڏيندس. پيء آ اسان جو اسان ڀيڻا گهڻو عزت ڪيو آ تنهنجي. وڏي وڏي. اسان ڪو برداشت هاڻي ڪون ٿو ٿئي. ها آء وٺ. اسان جا ڪپڙا پائي وري هتي ٻاهر لهي ٿو ڪندو هتي. اسان کي اڙي اڄ مان سان ڪري ٿو سڀاڻي توسان به اولاد اهڙا ڇر ڪندي آ خبر هجئي. اولاد مان سان گڏ مان گهٽو ڏئي ان کي پورو ڪري ڇڏيان ڇريا. وٺ وٺ کڻ. رکيس هي ڇا آهي؟ هيڏو ٻاهر. هي ڇو پايو؟ يار هي سوئيٽر مان کي پاتيو. لهي نه ڇٿڙ سودي بابا اسان کي هاڻي ميٽر خراب ٿي ويو بابا. يار ڇا آهي؟ بابا اسان هاڻي ٿي آهيون بي آ اسان کي ڳالهه سمجهه ۾ ڪون ٿو اچي لاهيس هتي سيٽر بيٽر چريا ڀيڻ. دهي شير دهي پر دهي ته لاهيان ڇا تنهنجي به خميس ڙي. دهي. ها بابا. ڄٽ ڀيڻا. وٺ گم ٿي. مان توائي ۾ بابا. نه ڏيندو مان هڪڙو جريب تو کان زمين به نه ڏيندو مان. اڙي مان قانوني ڪارروائي ڪري توکي ٻڌرائيندس چريا. توسان به ته سڀاڻي اولاد اهي ئي حشر خراب ڪندي نه. ماسان ڪري تون ڏسندين ڀلا اتي تون ايندين اسان جي اولاد کي ڏسڻ. مان ته قدرت وارو ته ڏسندو نه. بابا قدرت وارو ته هاڻي توکي به ڏسين تون به پنهنجي پيء سان ائين ڪيو هوندو نه ضرور. مان ڪاٿي پيء سان تون وانگر ڪيو باقي مان تنهنجا ڪپڙا ڇو لاٿا آهن؟ توهان جو به اولاد جو بي حيا هيو نه. پيسو اولاد لاء ماڻهو ڪمائيندو آهي بابا تون اسان کي جهڙي ٽيم گهر معنيٰ کير نانگ ويٺا آهن بس. توکي ڏيون پئسا پوء ته سڀ جوئي ۾ هارائيندو هاڻي ڇڏ توکي بس مان انشاء الله توکي رات به ٽوپي کڻ اها عزت ڪيائين ٿو مان چريا بڻا. وڏي عزت ٿو ڪري. کڻ ٽوپي کڻي پاء. وڏي پيء جي عزت ٿو ڪري. اگهاڙو ڪري ڇڏيمانء نه ڇڏيندومانء توکي. خدا جي ڪا پاڻان ڦٽي اڄوڪي اولاد آ. ڪو ٻڏي مرون اسان اهو ڀلو آ. چاچا سومر، اولاد کي پڙهايان ها ته اڄ اهي ڏينهن ڏسڻا نه پون ها. اڄ تنهنجي اها جيڪا حالت ٿي آ ته تون پنهنجي اولاد کي تعليم نه ڏياري جو انهن کي اڄ ننڍي وڏي جي شناس ناهي. ننڍو ڇا آهي، پيء ڇا آهي، امڙ ڇا آهي، رشتا ڇا آهن، انهن کي ان شيء جو قدر ناهي. ڇو جو اهي پڙهيا نه. انهن کي پڙهائين ها، اسڪول ۾ ڇڏين ها ته اڄ اهي ڏينهن ڏسڻا نه پون ها. مظفر، تون سچ ٿو چئين. مان هٿ ٻڌي سڀن کي عرض ڪيان ٿو، پنهنجي اولاد کي تعليم ڏيو. اڄ جيڪو مون سان حشر ٿيو آهي نه، سڀاڻي ائين توهان سان حشر نه ٿئي.